نبی سوہݨے دے رنگے ہوئے، اے سوہݨے نبی سئیں دے ذکر دی محفل ہے جیڑھی، سرکار فرمیندن ایکوں عام نہ سمجھا کر۔ ایں محفل دے وچ سݨݨ والے بعد اچ امدن، سݨاوݨ والے بعد اچ امدن، کھاوݨ تے پکاوݨ والے بعد اچ امدن، لیکن اللہ دی رحمت والے فرشتے کاپیاں پنسلاں چا تے پہلے پڄ ویندے۔ فرمائنے ولا جیڑھا جیڑھا حضور دے ذکر دی محفل اچ حاضری ݙیندے، فرشتہ ہوندا ناں وی لکھیندے، ہوندے پیو ماء دا ناں وی لکھیندے۔ یارو، ہک او ہے جیندا ناں کہیں صدر دے سامݨے گھدیا ونڄے، او ہی خوش تھیا ودا ہوندے۔ کہیں دا ناں وزیر دے اڳوں چا گھنو، او ہی خوش تھیا ودا ہوندے۔ تے جیندا ذکر رب قدیر دے اڳوں تھیوے، سبحان اللہ جݨ کہنا آکھیسی۔ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے رنگے ہوئے، سرکار فرمیندن جیڑھے ویلے محفل ختم تھیوے، ولا سݨݨ سݨاوݨ والے اپݨے گھر اچ بعد اچ ویندن، رب دی رحمت والے فرشتے اللہ سئیں کنے پہلے پڄ ویندے۔ سبحان اللہ۔ یارو، اے تاں آپاں سارے دا ایمان ہے نا سئیں، جو اساݙا کریم رب دلیں دے راز ہی ڄاݨدے، لیکن اوہو ڄاݨی ڄاݨ رب ٻیٹھا فرمیندے، یا ملائکتی کیف عرفتم عبادی، یا ملائکتی کیف ترکتم عبادی۔ اے میݙے فرشتو، اڄ دھرتی تے ڳئے ہاوے، زمین دے مہمان ونڄ تھئے ہاوے، ݙسو میݙے بندے کیا ٻیٹھے کریندے ہن؟ فرشتے عرض کریندن، کریما، اڄ فلانے علاقے ڳئے ہاسے، فلانی وستی دے مہمان ونڄ تھئے ہاسے۔ میݙا کریما، ڄام عبدالغفور اڄ مدنی دا میلاد منائی ٻیٹھا ہا۔ ہک مدنی دا نوکر دور کنوں سݙوائی ٻیٹھا ہا، جیڑھا محمد محمد کریندا ہا، جتنی مجمع ہا، ٹھر ٹھر تے سبحان اللہ ٻیٹھا۔ مالک الملکا، کئی محنت کرݨ والے، کئی مزدوری کرݨ والے، سارے ݙینہہ دے تھکے ہارے، اڄ نندر دی انہیں کوں بے قراری نہ ہئی، اولاد پیاری نہ ہئی۔ سئیں امیر بندے پلنگیں تے ٻہݨ والے، اڄ مٹی تے ٻہہ ٻیٹھے آہدے ہن، فضل رب العلا اور کیا چاہیے، وہ مل گئے مصطفیٰ اور کیا چاہیے۔ میݙا کریما، محمد محمد کریندے ہن، دل ٻیٹھے ٹھریندے ہن۔ اللہ سئیں دی رحمت جوش اچ امدی اے۔ اللہ فرمیندے، فرشتو ول گواہ تھی ونڄو، وے جیڑھا جیڑھا میݙے یار دی آمد دی خوشی منائی ٻیٹھے، ہر آوݨ والے دی رب بخشش فرمائی ٻیٹھے۔ جے جیڑھا گناہگار ہا، محبوب دے صدقے جنتی بݨائی ٻیٹھے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، جشن عید میلاد النبی، سرکار کی آمد۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، اللہ سئیں فرمیندے، میݙے یار دے ذکر اچ ٹھردے ٻیٹھے ہن نا، اللہ گواہ تھی ونڄو، میں انہیں کوں بخش ݙتے۔ فرشتے آہدن، اللہ سئیاں، توں تھیوں تاں مالک، سئیں جیں کوں ڈھک ݙیویں تیݙی مرضی، جیں کوں چھوڑ ݙیویں تیݙی مرضی، لیکن کریما، سارے سݨݨ دی نیت نال تاں کائنا آئے ہن، توں سارے کوں بخشی ٻیٹھیں۔ میݙا کریما، کئی آیا ہا ڄام عبدالغفور کوں منہ ݙکھاوݨ کیتے، کئی آیا ہا چھڑا لنگر کھاوݨ کیتے، سارے کوں بخشی ٻیٹھی۔ اللہ فرمیندے، چپ کر ونڄو فرشتو، میں عالم الغیب رب ہاں، اوئے بندے دی بدکاری کوں ݙیکھاں یا مٹھے محمد دی یاری کوں ݙیکھاں؟ میکوں اپݨے یار نال پیار ہے، جیڑھا مدنی دے ذکر چ باغ بہار ہے۔ اتھ تے اتھ یکا اوندا ٻیڑا پار ہے۔ اوئے مسلمانو، جیڑھے کم وچ جنت مل پووے، کم منافع والا ہے یا کائنا سئیں؟ یارو، لوگ پچھدے نا سئیں، اے کیا کریندو، دیگاں پکیندو؟